السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا پیاں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ میں وی تہاݙی دعاواں نال ٹھیک ہاں۔ میں ہاں تہاݙا دوست محمد زبیر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ سب توں پہلے تاں تہاکوں عید مبارک تھی ڳئی، اڄ عید دا ݙینہہ ہے۔ اساں اتھاں پاݨی ماریا سے، چیک کر سڳدو تساں۔ اے روڈ تے، تے اتھاں گھر دے وچ اساں پاݨی مارے وے۔ اساں ہر عید تے پاݨی مریندے رہندوں، جو اتھاں مٹی شٹی نہیں اݙدی۔ حصہ کوں اساں پاݨی مارے سے۔ ہݨ ڄل تے عید دی تیاری کریندے ہیں، تیاری کر تے ولا ڄلسوں، عید پڑھݨ ویسوں۔ جیڑھی وی روٹین ہوسے تہاݙے نال شیئر کریسوں۔ توں کنا عید دی تیاری کیتی؟ میں ہݨ تاڑ کریندا، ولا عید دی تیاری کریندا۔ میرا بھائی گھر دے وچ پاݨی مریندا کھڑے، ٻاہروں مار گھدے سے، ہݨ گھر دے وچ پاݨی مریندا کھڑے۔ فل ویور تیاری کر گھدی ہے، تے میرے بھائی دے وی ایجھے کپڑے ہن تے میرے وی ایجھے کپڑے ہن۔ فل تیاری کر گھدی ہے، موٹر سائیکل کڈھ تے ہم تے ولا عید پڑھݨ ڄلسوں۔ پہنچ چکے ہیں مسجد وچ، اے مسجد دا سین چیک کر گھنو۔ اے بیان تھیندا پئے تے ڄلدے ہیں، بیان سݨدے ہیں۔ اساں عید پڑھ تے آ ڳئے ہاسے۔ میکوں دیر تاں تھی ڳئی ہے، نہ تاں پہلے اساں عید پڑھ تے آ ویندے ہاسے جلدی۔ اساں دیر تاں تھی ڳئی ہے، اساں قبرستان ڳئے ہاسے، اتھاں دعا شعا منگی ہاسے، ولا اتھاں ہی دیر تھی ڳئی ہے اساں کوں۔ اساں گھر لیٹ پڄے سے۔ کل ویور اساں ونڄݨا ہے خانیوال، میرے مسات دی شادی ہے۔ اڄ عید دا ݙینہہ ہے، کل اساں ونڄݨا ہے۔ سویلے اٹھیا تے بدل شدل ہا۔ میں آکھیا چلو بدل ہے، اڄ ݙینہہ ٹھنڈا ہوسے۔ ہݨ تاں یار اتنا گرم ݙینہہ ہے نا، اے چیک کر سڳدو تساں۔ دی جیڑھی عید دی خرچی ہے میݙی، او ہے 550۔ او ابو نے ݙتے۔ ہک یار تہاݙے نال سوال ہے۔ ہک ایسی چیز ہے جیڑھی نہ کھاندی ہے تے نہ پیندی ہے، او ایویں کھیر ݙیندی ہے۔ سکی جاہ تے بھاویں کھڑی ہووے نا، او ایویں کھیر ݙیندی ہے۔ اے تساں کمنٹ دے وچ میکوں ݙسݨا جو کیڑھی چیز ہے۔ اے ویور جتی او ہے جیڑھی شہروں گھن آیا ہم، تہاکوں ویڈیو دے وچ وی ݙکھایا ہم۔ یار، اڄݨ تک کوئی بندہ شے والا نہیں آیا۔ جݙاں پیسے ہوندن، اݙاں کوئی آندا نہیں، جݙاں پیسے کائنی ہوندے، اݙاں روز ڈھیر سارے بندے آندن۔ اے صحیح ہے، ساݙے علاقے دا ماحول ہے استاد جی۔ اے۔ میکوں یار سبزے والی جاہ پسند ہے، تلا شلا تے جیڑھے کݨک شݨک تے اے ہووے نا، میکوں اے جگہ پسند ہے، تاں میں تہاکوں اے زیادہ تر تلا شلا تے ایہو ݙکھیندا رہندا۔